هنون إياه قدر قبض ده إياه عاد فض وإن أجن هي لكن سوى حين دين شيقية نكي أقوق على السنة محمد باشي السلام عليكم أو عبد الرشيد قال نكي أقوق على السنة محمد باشي إيه قراغها إيه متعلنكها إيه أبوانكها إيه أسلم تهراد يوهل وكال جاء إنجريسي قرد انتي بروردق دي برعلو قرد جاي إنا كاين بحرق كبرى ميدة دول حيدي قرد دي ميدة دول عي قرد دي كبرى ميدة سداد إيا طبان كون أو دولار قرية هيرك سوكولا هيد باي إيبسي دو حلقة سيكون جيدة تقشا وحلو قصو طلبطي آراريو كابت بفردي عرحي عرحتي إلو واي تحامد سوشل طي أيا كده هاي دابا قرية باقاتي إنا باكا حينا وولا تقط وحيري باح إريتك إريني يا ودرك سلوك هيك نار هذا ألم بخا وبالي قرسيني سيوريني وبالي وبالي وعرطي رمتاس وبالي مركان نكا نو عاس تدك له وهي سايو نكا ننن إذنك أماها لباتو عن إذنك إساق أهينا مليه إساق يهود isaga iyo yahuud dibaato aan lahayn milig marka inanta la yiraahdo bishaaro cali baante waxa haysta nimanka heega la yiraahday habar awl waxa haysta jeel ay ku jirtaana inta jeel ku jirtaa oo yarta jawaan ba madaxa loo galiya habeen ba meel madow lagu hindadaa si alaal si doonaan balaga yar hooyada ee bamka dal sinaba ay qari yiraahday way sugnay way saaf habar jeel waan ogeyn و جروب ونما رياض طاهر اسلام رياض طاهر كذا سؤال درسي مركع وحوي هو يدين نوي أخته أنا بنا وين أبنه بالآن بنا ووي نما ك هي قال لي هذا خبر أول سعد موسى إيه إنا إنا بيحين ما دي سكمة ديهم إيه هبلي سكمة ديهم إيه إسلامي سكمة ديهم إيه كم تاي سهر هلقر إيه أي كم ديهم نوع ولا با إيه سمالي كم ديهم ee hubeel guuleed iyo mansuur loogu tashado dadka dadkaas ka dambeeyayna hadda ay soo baxdana kelmad afkeeda ka oranayso oo waxaan idin dhamaystiri doonaa insha Allah bismillaah kariim sida dadka loo galo ninkii amaanta loo tidiis badar aad isoo gali taas waa qodobo waa bishaara cali baande iyo dhibaatooyinka haysta waa yahay waa in ognahay in sarkaale oo EN sideed iyo labaatankii sideed iyo tobankii May inta May diba naga khaldamay ilaa wax beena weeyaan xarabkaaga ku siin karayntay tabal degay iyo laba nin la socdeen oo ciidana oo gaari waday gaarigii inuu islugay isna naafoobay labadii kalaan bixay feerkii la yidhi magti iska qaad ninkii mar hadii lagu xukumay markii la soo daayay silsilad uu sariirta wixii uu qurmay feerkii uu ka soo jeedeen oo weeyaan intii ku hadhayna leey faranday joogay bal suuqay qabad siyaasadeed walaalkay oo ciidan qaran aha oo aan dilin toogane gaariga wadaysana naafa ku kanana dhintee iska dulqaad oo silsilada lagu xiro oo ha qurmo adna smeeshii oo sida loogu galay dul taagno ee idinka sheegtaa mid kale marka idinku bixinaysan ganacsatadiinu bixinayno aa bixinaysan bacadka lagu dagaalamay raggii neena saw qurmay hablihii neena saw loo haysto isweediya taan isuk isweediya de darsheeliyo ilma inda deeriyo ilma faar xarbiyo isweediya de le bacadkan ina bii ku dagaalamay idinku ka soo qaaday meel beenta tuu sheegay kan qurmay ma ku daweysa kan qurmay ma dhaqtar ku geysa waxaad habar jecelata ama aad magac leedahay ama aad ma hum leedahay marka aad ladan tahay waxaan la hadlay toddoba intaas oo sanadood baan habar jecel la hadlay anoo inay yaraan kaga soo bilaabay 1995 barti baan wali taaganay war habar jecel oo deriskaaga maxaa kugu diray waa laga jawaabi laayay habar jecel oo deriskaaga maxaa kugu waa Ciise Muuse waa Habir Yunis waa rumant waa saddex la sadbiya wada arteen saddex la sinabad ka dhalin kari way saddexda waa saystaa isku mareen maxay idin baabay ma jirto way
ولكن في غشني أيو دودي تشيس بشاربة على بان والسياسيين تنو وود وين له مي وهل من الحشاي بهاي كمل ولا بوهي لينسي لين في غشني ما هي مركب واحد دي شقيه وف واحد ولالتي أما واحد وستي أنت تدعنا قاعسه ما أنت أوك عارفه إن أتشل سنت هاي أما هذا الكعب تشل سن هاي أما ضبطك هاي صو وحلو يسمتي هذي ربنا دي شقيه ولا الكعب كان قاعي walaalka ayaa ka dhaqaaqay iska ka tiri walaalay wuxuu ku tarayaan jirin dhibaato markuu u arko in qofkani ilaahay leeyahay maba oga rabbiga inuu abuurtay oo ilaah leeyahay oo ilaahay u qoray maba oga maxay aaminsan yahay daabshiil buu aaminsan yahay oo ilaahay uu aaminsan yahay hadaba fudu xaarlaha ka inta yar siinayo aaminsan yahay oo ku hadlaya codkiis ee yaro madobina way disweey qarba oranayo odaygii buu maagay kuma odaygii buu yahuud ugu yeeray war yahuud ugu xunyay waana kan koor isla soo tagay madaxweynahan ku taaganay guriga ololayaana wakiisi kaasa odaya ma kaasa odaya waxaan halkan idin ka sheegayaa marka caadkiina sidaa u filan yahay ee habara walaay haysato ee aynu ognahay يكي يرى دمير فرو يا دبيرو يكي ينتي سقري يا ينتي سي يا إسلانتي سي يا سهر هلك يا فمالة يا كم حكبات يا قول نيا قشابي وهبين والبنت تشوان لو قري قاري قفلان لو قاضي ينتي مي لين كاشي إنا كاين بايستا إنا كاين مايستا وبخت إساق الله إساق الروس تي سيبا مهانا بسوسر عيسا أو بلامبال إساق ina bihiina wadaga ka dhacruutis iyo gacsaday kala jiine marka aad ninka leey ina kaayin ba haysto in aad eero dhiyaad ku jirtaa riyaad ku jirtaa riyo ina kaayin aad duu nafleeyahay ma agoonta ilma isman daasi oo weey suldaan kooda lagama qaadeen argeysa kale ilma goodir geerish kooda lagama qaadeen maxamed soomaali gurigiisa lagama qaadeen asli mayd lama eriyay uu dhalay warti u yahay asli maydi و ابتوي هي لغما لما اريدي دياردي ان لما خيرين شقاله اللي كما دريريه ما اسك بخي الله ما يلاحدين هدو ان كاينن هبر جلا يهي ودي غبر جلا خو شقينن رمانه بدي شيغي قرن اد الى ان سلام جيغ هبر جلا درس كي ني با غوبيسا اي ايدن كا اسكوبيه ايدن كا اي اسكوبيه نيكا ستابو كا غلغلا قرن كانو لم دي قرن لما متينا هبر جلا ميش دغن ويلوبنا اور وانت دول فريدا ما انت حتى كبخدان هلكاس نبد كو دلايس غير كسونتا اي اوغانيزاتدين اي حقاشين اي سياسيتين بتوليمات كو قاون كو هيو دول بانت وا با جلو حبينا هابر اول صار وحبينا ان غنحش صار وحبينا غير كلا صار حبينا عرب كو وريغي هابر جلو وي حبينا هذا الكا غلغلان وينو فورفتا اي لبا حاله كلا دورت انينو كبخنا ميشا او نانو دول بانتو دوليمات بانو كنا هي قاون دولكينا نو قصونا واول بعدي انو ما كان علم جيرين ان سيدين ان سيد جيرين سيدل ينا او سوخدا وحب بيرم وح قرن ليرا هدا ما جيرو وكان نكي قرنكا اس او دغالميه غاري ولا دحاي ليري سلسله با من لوقتي كغه حنتا كتينه دنا سررتي و خنم يا لو شكينا يا مكان هوتيل غولي يا منصور با ليدين كو تشدا وانا اوغتي انغنا كو ويد waxay fadhiyaan aso onni siyaasiya ama nin garacsata ama nin dhaqdhaqaaqaya ama nin naamli lagama waayo kara aso hadu meel kale tago wal inta wal xiraya ina la mabda ma hada leey mahmud guuleedi ina xajisan yalla si fadhiya guriyahoodii iyo reerkoodii way laaweyn mid walba xal leeyahay qasri baalka laga dhisay siyaas ka fariiso iyo salaadin u yihiin dee daa soo bay salaadin u yihiin waxa dhinac uga bayda oo danta reerka waxay ku jirtaa deegaankiina reer baa wada saarane meeshana waa lagu kala guurayaa way noognahay galaxsatadiina waxan leeyahay gudaha gelin ilma inda deeraan la hadlaya siyaasad meedan gelin jirin laakiin soo kuwa lugjiidka ee aanu aragnay ilma inda deero aya reer inda deero mar habaabinaya
يينا دهر شيل كيرينا دهر شيل ولوك تشيل دي انا وها نوغش هو نوغني نيماي قبتين سعد موسى اما حارم ابوس تاسي واتا وهنو كلوغني نلحدق لها ولا قبتين تضوا بقولوا كنبو مصبيح كولا باي حتنيا جباهيرتي ولا انك اي سو داي نجي مدافع يسو دايو ان تتوضا بقول يكون يا قد لا بد ان نمت الله هيستانا نحن نكون مجالس حسيا شمت لي شيء ما ها خبر اول لما كان نتي وخبر جلا دي وخبا خبر اول ما يدين كما ربته اذا كان سيستا خبر جلا وحدين وحي اول بد خبر اول كذا كسار كورم وروا إيدك وعن سيستمك تكال الدنيا ما عبر أول بنت اللي قش شيء يعني لا هي لا كبعي نما كان أنت إنه من عمر يهيب أنا مرة من نهر يونس وأنا اللي وقنت أنا وسوق اللي دون عندي إلا حنون بين لو ده مسين لا بد أني نعدل ترى من نوع عمر من نوع هير يونس كلا هيستنا وهير يونس وين اللي يبتدي وكوي بيا ودعب ما عبر أول ما كان بيجي نخذ الله قصاري أبشر عليك دم بيا دوا تسوى هاي سطو يا منافقة نتكلم لك لي إلى هوا هنا شو عدين بيقولوا قرآن مارك وها عبر أول جروب حرام تودو وي ودا وي تاسنا واتا مد خير إنا يل وعبر أول الدكان يل كوي سطة بربرة تطبعات مكونة عشورة كين بالي وي برونس تاسنا ميانا عبر أول نهيس اللي وجري وين كتير سوقلني وأك غير ولا يبقى حجس هل كسيك التعين ده تحمل يخورن خا هبرش عليك التعين ده تخورن خا يو صخدة هبر أول بيك التعين أرب بيك التعين أيوب بيك التعين إنت تحمل ده تخف تحمل وقفهم لكن سرير كرامة شرف له الله بابين أيوب وسده هبر أول لوج ليه أو بيوت كلا شيء حلقة قاضي أو أقوم الله لقى قاضي أول ده أورك بتبادر ده هبرش على الله شقيون بك بتبادي أنا بيني دي شيء جمالي هل كي بقول فديه ولي جبيش كمر روين من الجاري ماشي عن جدي قصي ودي ودكتي هل كي ما مخدرنا ما هاي مكائن أي حياة هذا إنت الله شقي ستين أقول لك أشياء وبقشابير لك أشياء مرك أقوه الرئي بإسويدي والحاجة إلى هاي كوا أبور حاجة إلى هاي كوا كوسمي إلى إلى هاي كوا سما كابورين حتى هذا الحمو إيا الصمو إيا كتشيدو إيا أتشيدو iy mabda ina yar inta ku yimaad halkan ay yimaadeen oo todoba inaan oo yar oo isku raasa ayay soo urursaday way soo kacaysteen ku museysteen mid garxajisa mid habar jeela mid araba magasay yimaadeen ka seen waxaanu furayna community adawaa todoba nuuc ismaaciil wanu yaab saasoon baan madaxay gacanta soo aqliga ay ka keenayaan مالك يالين ما قال إذا كويا وأيوه مركو قفوا كان مسكح بدنا يسوي دونه كنت ضمائرا أذكر رأسه أيه توحصام عبد الله يبينا كنا كن موسي كنا كن موسي كنا كن موسي كنا كن موسي واري يعني حاجة بسيطة ده ما هو كمونة تيو تدخلوا ضرايا مركزين تو مركي عروتي صدرية وبرر ده هلاو تلفونه يعني ده كان كنوع عاصان أنا نبغى شقادة كلها مركز ده حاجة شان لا تبغى عاشق ميانا هاي ويه تاسنا واتا مركا واه والبن كان ويدين بريرا مد با ليدي كباهي لين اوغما باهنا دوف بريد با لو باهي بريد يا الكبرى طلب قبيلي الكبرى اللي دي جلني يا بواندي روان كي دالكو يرد بسم الله الرحمن الرحيم أكبر حاج حسن حاج الحود هل كان حنقول سوق الدنيا قبل أنك جاه الله يو صحفية دا بشارة على باندو أنا درتي أكثر عن مجال ده هربيسة يلا أي حرين محمد كاهن أحمد يو أنت كلا أي سك أغير ذيهين قوة صعبة كم يكان دول بدن بانك جاه الله دونا وحاسة كنت أقبلها رير طاهر رير كورو وكل بعد يو
أما حري أقول لك دل يحرك يعي يوهين هذه هذا نسيب دريهين الله رير داهر ويا الله ما كيران هلا كلا وصل ماليات أما الله رش حساق أما الله برجع الله حرق ما كيران الله الله حرا إلو أديك سد راس كوره إلو بحيا الله لوشفة وأبله رير داهر أوكي أنا وصل ماري دي في ليك يستي أنا صل ماري سمعي لانبي وديريني شيء سمعي لان تكلان وقعد كشجعن مايو لكن هو كشجعن يا رجال داهر خلنا أول نوري يجري أنت محبت كاهن شرينا كجنا أول الليل ويحبب بعليني شيء حلا والله ورثي وبالله ورثي وتلله ورثي كودا بقرك يكودا دبجرك يكودا كبرى على طبقة قعرتاي ورقبتا قعرتاي ناقتين على قبتا هذا هو ورير داهر رير داهر قبو برادر نجيسة وعاد نمك رير داهر بملك فلسطين ويد عقتي عقت وصار إلا ما آخر كي إلا كان رامي استي إلا سلطان غر هو بور عرب إيو إنا عرب لوري شري مي مي مين أخذت خسارة منو مي كو كرتي يدلو حي كو كبرا كم مكان مكان لكيسة كبر هو أصلا إسا وأبوانت وأفتهمت هذا ما يس نما كا وحنا مكاني كاس الشيء غي أسكوفير كيه إنه بير لقى هيسو بدعس لقى هذي مايو لكن سو كبرير قل لقى نما تقال وحنا ما تقال ما نهارس أنت إنه شال هذا ما ويلش إلى يقوم and this is the يجيب جيدا بلا درس والله أنا والعائلة والحبيبة والريني مركا وحويان يعني. أنت إنا كهنولي هاي خير كا شمبر ملاها وي ويقول هديد هريد الله يدي حوالي إنا كاهن باعين كايدي وحكا لو أفايو تراه إليه ما جرتو إنا كاهنو بيهلكا كي إيغي يانو أي إليه إنا كاهن باع وفكانو كسور جيدا ونصيب درو وحنكو عصانا يا دادك الصوماليا دي إسلامك يرهاش حساق إيه هبرج شعرو إنت يا دكالا إنا يوها اللان حب الله رير داهر إرديبات هايسان إيه كمي تاي بشارة علي باندو إيه كوي هوري لو ديباتي إيه كوي دنبو صوص عدا ونو دباتوين دونو وحنا دباتوين دونو راسكودا إيرقودا وحلي اللي بديك با لغو الرغي ميلا إسكولوينينو الله إسكو إيغي وحان فلا إياه بلاه رير داهر نبتا لغو هايو هدي آن لغا حالدين وحبر جعلك لي إساغ كلاينا كحالدين إيسو مالي لان لغو الرغيو وغرون يبري حالكاسو حيهان جرتي ميل لدقانان جري واي عقوبة عاركو ما صعود أحدو إن شاء الله نوحان رجيني وحلقة بدل دونو سيدا يجبتو أدر عقلي له وكترين دونو سيدنا وكبلا ميا لغيسي حبون عيدين عيبها كتيرا عالم كوبايا بي عقلي لا وياشي أيا عوني دشودي رير داهر عاوثوك يا هاي عرلا وير روي علي باند عورا ديسي باي عورا استاني اي اي انك شامبا كوحيري ملعيري يا هاي عصر بايك حيستين كوي عيلك نوغا باي حليمي عوغا شادي با عودا سو شراي إنا كاهن با سو عالمدي عيشيو ديلاي منا شيرو عدالي و هدلي عيداي سو بيساي إماما دو عوانغا طيبا سو عاديك سداي وحي عير سنايان هبلي تودا عنكا هي إقامة الروحي ستي عقاها قوياني رتبة بيدون أيان منا عبصوداني تدخوا عشور بحي أيال علبي ودليني عسيسكي الله يوفك إن أبو عذابيني عرفكم على هين مال انتي علي لايني إيه روحان كتاقير سنهي وعقيدة داي إلميقي حرسين وامدان عيدي كبيريني وحودين تلو دي ديا عرسي يليني
كل مي انا عدوي يا دول عباد الله سيدي موسى عدو وهيد عريب ترويني على ويبو ممر ولا مذيع في مدغباي عداني يوم دوبان هدير ودع عوينيني الكلاقة ما سوق دولي ما دعوي ما تسيداي وليس بو مراضي ديديو عيدا فارويني هذا ما هلا سعانا يو عيدي بقواي عردوب تواكا لدعي عريف يدي صوني وطي عد ايكون دكي كعاد ابنايني وطي عرياني وعمول على اللي تيني إلهي يا أود البيع وسمايستني على اللو دبل دغو ما تشيرين مال عير عليه اعتراف كنو صدوا ويعبوريني عسلو الله نبكه عدل باتهاي عسلو الله نبكه عدل باتهاي رامين ده أمين والله يا بالله يا الله هدي حني اللي جاي ابني اللي جاي ابني مال تهدي اللي سكي ابني مدحون هنا كاهن ما يكاس وهند كاره كوا غير طاهر انت كسو صار حنيا يان جرين لها كبرى يو بشارة على باندي ورمي هذا ركته وحديث وحاجة كبرى قاعد لسه ويا ولي بو وقف وين ويكو كحد نسا انا تاج ناس الله قلنا نحن وين تاجنا وان مرارد الله وان سلايم غير طاهر وريا ما هينا تكررتها haa naga ka galay inta aan anaga aan ina yar meel aan noororto waad baastreen baa tiinay inta fara kala baxay waa kala baxay inta fara oo markaan u bixiyay goosha liba had iyada iyo dowlad baleeriyani lama ogol qof aqli loo haba jiray inuu meelaha mar mar leey de wadi kooga galay ibri brid oo talay soo adigsiri ergisi weeri ka ati magraati baa hayde la waxaan magraati lahayn umadii waa raajacsan marka saw waxa barabool wax deedeen markii de heego iyo habe heego waxa ay soo sameysteen ayya de anu aaladan dhaar baan ku maray inaanan aaladan ka digin inta aan helayno habar jaalada xalaasha oo aanu kala noqonayno aan wada barayo imika ina ka hayn dadka aan baray iyo silaban yuhuud nin kasta oo iswaal waalay oo habar jaalo iswaal waalay ana baray أنا إذن صوت صاري نكستة وهي وحوها يستيه وهي هبر شعلا مسكحة اللي جاها يستيه سياسي بيت دبس سعودي وحن كور ور سياسي ألوش سياسي عروت سو شقي شقي نغمرا وأن من نمك أو شقي سيلاي بحين وقتي قابة سيلاي أماني والمحين وقتي كورن بوين وقتي والمحين وقتي تكدي أو كور يتشي عرب عصام مصا إلهي يسقعونين وحين بلوغي مالها مدينة عند الشيخ اللي مالهم بلا سوق الله إما كان يسمو سنة وقت اللي قدر هي مجد مركا هو حن لاي نمي يهو علي مريحا أنا عبري قدك علي همبو نسلان تقول ريا راعي شري ودي قول لو بيها مركا سوق لاي وحن لها سبسو اللي يهو هل كان المريك شري لما مركا يفقش تاه ومن هوش يكينا يه مركا وحن لاي وساكن مية وسجلي ودركتها سيدا كبرى وكر نقصتي ولي ما عرق وربحان ديك الشيء ان مدبان ديرتي لكن سو كبرى كتو سينيا الى هي داي كما يدارين هند جاندي يوغو فرفديا كوسيرك عدالة وريريونس وسيرك العدالة اللي مش شيء وانا هبرج على ريريونس أبن يقولون وانين كاده ومتر كبرخ عياش كبيه يدو نحجوك تا وانتا صنينو هبرتش عليه فرنية ايو بان رخود رباحين بيه ملا وحبي سي وان ياب ودي اللون تايم اغو ودي دير سامهي هبرتش عليه يتشرم ربي كومتش عليه يتشرم انا كومتش عليه يتشرم هذا يقلاي كومتش عليه waxaan run eeg ninku wuxuu arkay waxaan yaacay ee meel ay ku socdaan iyo meel ay u socdaan toon aan la garanayn
بريده وتوه دقينا بريده حد عصه أي دونين يال كي يجي أنت سودري محمد يجي مسلو كلا سريع مقابلنا الورق اللي يوصل عليه قاوندي قاعد باكوش قايستا وأنا أنا قبلهم وحسن وسوق الرادين بس كمان نقر الرادين مركاو حنا لا ساق ونمي يوم ندين شيء خبر شغلوي كده قارا بحنا يلا قط قارا ما يوقع عن عصت هذا محمد حاجينا وهل كسي فديا هلو زوج زوج هلو ما كل عي نقول يهن كي سوى قول يهن هلو ها يا مركاو هلا سوق بصدر نمبر كان عادي قال سوق ارتني كان طبعا يا من كان سوق طبعا يا ان شاء الله بسم الله الكريم وينو ارقنا وينو ارقنا ان سوقت سوق الو دكتور سوق سوق ابتي انا سمعتك وقال لي سوق ابتي سوق سوق ابتي سوق سمعتك سوق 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 ابتي سمعتك انا شيء وضو وضو انت هون زي السوق ما تعطس نسرع رهيب العرار القاضو دول كي أردنا إن دلابا سوا جري مع ورموه سوا جري واقف عدلين ما نقول هذا القاضي قف كقول هذا كل كي أردنا هي سوا جري واقف مركز باتنا عند سومالي ونستح من كاسي إلى دول حوك الجاري تكلم بري ونرجيسة يانو هي ركس حبدي أنا ما رتراعي مكان مجلس أنا تكلم وحيدة إنك وريه هبل الله سعد وصحيح وريه هبل ما كده ما كل وروح له أنا كا وروح له ما كحية كا هي غير هبل كي يجي تاية إن الله وح سوس على ما أطلع ما أطلع أي سوس على واحد نور نور كبير وين تكلم عن كل هاي أنا متبعد يا سمعني ما توش شيء يا عبد على وح أوصف صلا مسبع وعشق بدنيا إذا كاهنا أما هديدا لما هم دوران إنا كاهن أيام مش راضي يارينا رجل كلا وقولا قايا أنا ما أركي مال على مال ما لك بلاس كاستا ليك شو تكسر يا إيه هوشة لعك ما تقدر عيا ونن كا أيام باش دو سار وروا كودي ما إلى شقة أيام مش راضي لبيشي تك مرا ورا قايا سكت يسمو صح هذا يو حنا مجنان هوشة كابي كسر حتى ورا كي ودكتور وين أقولنا هوشة لوط نبه هوشي صار كوكتر أيوة وضيع. سواء. شو ما قال الدكتور؟ ها. مركا واحد كلون واحد كلون هبل دو تان دوري غير سنة أو يقرا مارتي يسوس محيو. إن كوميشن كي وان دورسها وحنا اللي نبقى يقول إن يقرا الحاصل. قرا الحاصل أيوة حبل من موجود دلوا. آه. ويفتح هي اللي يقرا. ها هي. شو ما قال؟ ها. مركا مالك السبع مالك السبع صلاة بيمارتي باش أطلع.
والله جورتي لو سريت دي سلام الله وكي اتمر يسير مالك سيبا طبعا ما قدرش على الحق هاي مالك الله سأل الله سأل لك ده سمعنا ده إساق مالك يتايد هو حل يقعنا وليمك هو حل يقعنا حوار أول حوار جعله إيه هو اليوس لك يكر على الكاميرا نوتا لك إساق يكر على الكاميرا لما ما هذا غيبا انت وضعك وضعك على المرية صح لار قبيل أي الله هذا غيب مالك سمعنا ده كرنا ما بجران بس كده هيك أي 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 هلو المهم أنت خد عيا نقويان كي قويان كي هاي نادر خد عيا ساك هلو إسوي سو إسماعيل هلو وقفت سوق ديره سوقتي اديره كسو علي كسو علي سمع عدي ما تقلب ويدا كسو علي وأنا أقول لك أنا
أنا لا يوسيلوات ووسيلوان يسمون الله إن حال دراوة إنك أجرنا يا أكوتشتان أنا أدور سلام يا برشلة وأنا تاجر سناي أنا قاعد ناي أنا قاعد ينسى لفكر كاي لما بنشوف إنت منو إنت كل حكيس وحولا قد يد دمبيم ويعني إنت هذا كله من واحد تاجر سناي إس إس إي ما شاء الله وأنا كسرامي أنا كنا سناي ما حصلت يا ده بعد ما استقدر قال يا ديا نكاسنا وها ده تكيجي ويه مركا واحد لا يا هاي انا دي شقيه مركا جنح ستدين وحبا يينا دتك بين شقي وحبا يينا بلافي الى هيبا انا بضاي هلك وحن دغنا لبا حاله بين كلا دورانينا انا نصور رعدا وريكم بتبادل ايوه إنا مع البزنس كين يا عماده صلب أربعة إنت يدو مصر فايفتو تبى تلك هبرش على ضمبي على مقع أبوه ولا يا هبرش على دي كبد بعدي لبعض دي يا جاس يا كبريت كيه رجيسة إتجان كيه دلسوق تهجلي تاريخ دونا هنا كلا قرتو إلا وين كلا قرتو سامي كلا ما بيرد عور سامي أم مسبي حيوت تاجر خصيص لمدة أو حيوت تاجر كريستان لمدة السفرات أغلاها وشود ديان لقد دعوية ليري تشوتشية النوس الدايان موسى تاجران قد قال كلا سعنا نقول تاجران وروا نؤجنا وان نؤجنا ما كان نخطة شمال لان يدين تسلام كلا دين تسلام كبار دورنا لنا الله أكبر ورا تايق هذا الله أكبر هيلوي أما عرب هل كان بين سو أخرية أو واحد سو بلدها أما بيلها كلا سو كعية والله إلهي لو هذا خبرني أنا قروه خبرني أنا هذا خطب حرق وده كان أنت نورنا هاي والله لا يدن خصيص لما كينين أو قال لما كينين والله بالله أطلع وأكد اللي بيننا وطنك وأكد دفاع أن هذا كين نحوم هذا كين نحوم أن هذا سيدي بالله حار بريق الذي كره غير جاتنا لو كره مايو وقال الذي كد دفاعي وطنك أولا لك قوانايا ولي جيمبا مربا ميال صومرا أف منافقاتهم أف حمان وذباتي قف حمان وذانا إلهي لما يغندين لما يغاد وحدونه سمايا محشوه سادو صوبي الفاهمين ور والله والدي لا شهادية وحنا هذا وضع والله إن الله يدكاس معين كان موسى كان على كنتراب وضع والأوجيا سفاري ورجي والأوجيا إنما ذي الركوع كل عقد دوران اليوم لمن كان خليسين طلب بالله ماي وسفاري هلا مريا والأوجيا وحب والله لا سعدا والله والدي خوانيا والله يبل يطلع دورك قرن دوين بالله خوانيا وح خصيص نماء يو وح قال ما وضع فاكش غني والله إن كريم والذي أجي أنتم موسى المكيمي إن تروحوا جيستين إن كل دون سلمي شو كذي جيستان لكن والله ذكر قوانين إلى هنا وذكر قوانين نقول وذكر قوانين السلام عليكم صومالي عليكم راح تويد لما يد مسير ما شاء الله ما شاء الله وادرك تاندي وتا يا مركاو عن له ساكي دي شقي ولا نقنو بالقرايه كي قلت ذات كي ان الدفاع ده دينتي ان الدفاع ده دني مدي ان الدفاع ده ولالكا او لوغو هرجلي حتى ونن ادوغن كوغو سو دولي حدوي او كو ادكايستاي ان او ديغاغا داديو حق باد اوليده شرعيا يا عقليا اسكالي تاس مر والبوالي هي وانا حقوق ده بنا